ہزانگی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ معاشی جاورحال یک سالی ءِ ردی نہ اِنت، 75 سالانی ردی اے۔ معیشت ءِ بحالی باز مشکل ایں۔ معیشت ءِ بحالی ءِ واستہ باز قربانی دیگ کپیت۔ شوکت ترین ءَ ابید I am F ءَ بجٹ پیش کتگ۔ اسحاق ڈار ءَ I am F چم پیش داشتگ، بلے مروچی پدا ڈیل کنگ ءَ اِنت۔ کرونا ءِ وہد ءَ I am F ءَ چھوٹ داتگ، ما باز ردی کتگ، دری وام یلہ دیگ بہ بنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ نون لیگ ءِ راہشوناں ہزاراں پیشی جتگ، بلے پی ٹی I ءِ راہشون یکے پیشی ءَ یلہ دیگ بوہگ ءَ اِنت۔ درملکیاں فنڈ زورگ بوتگ، بلے ادا درست بے توار اَنت۔ آئین پروشگ بوتگ، بلے کس ہچ نہ گوشیت۔ مریم اورنگزیب ءَ وتی ٹویٹ ءَ گوشتگ کہ مریم نواز ءُ نواز شریف ءَ 200 ءَ گیش آمیدگسی پیشی جتگ، بلے انگتک آہانی سزا ہست۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ مریم نواز عدلیہ ءِ سرا ارش کنگ ءُ چے حاصل کنگ لوٹیت۔ عمران خان ءَ الیکشن مہم بندات کتگ، نوں آ وہد دور نہ اِنت کہ عمران خان پدا ملک ءِ مزن وزیر جوڑ بیت۔ نواز شریف ءُ عمران خان برابر نہ اَنت، پنجاب ءَ گچینکاریانی تاریخ دیگ نہ بوتگ۔ صحبت پور ءَ ہار ءَ باز ماہ گوستگ، بلے دگ انگتک پرشت ءُ پروشی۔ صحبت پور ءِ جتائیں دمگانی وڑا محکمہ بی اینڈ are ءِ نادلگوشی ءِ سبب ءَ ڈی ایچ کیو ہسپتال ءِ کار گوستگیں بازیں ماہاں بند اِنت، چرشی سبب ءَ مہلوک پریشان اَنت۔ خاران ءَ دزی ءُ ڈونگی ءِ ویلانی تہا گیشی اتکگ۔ ہمک روچ دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ مہلوک ءِ موٹر سائیکل دزی بوہگ ءَ اَنت، دکان ہم شپ ءِ تہاری ءَ پروشگ بوہگ ءَ اَنت۔ خاران ءِ جنگل روڈ ءَ دزاں چار دکان لٹ ءُ پل کتگ۔ بسیمہ ءَ پاکستان پیپلز پارٹی ءِ چیردستی ءَ بادینی ہاؤس ءَ آل پارٹیز کانفرنس برجم دارگ بوتگ۔ آل پارٹیز کانفرنس پی پی ءِ راہشون جنرل ریٹائرڈ عبدالقادر بلوچ، ایم پی اے واشوک حاجی زابد علی ریکی، نیشنل پارٹی ءِ راہشون عبدالخالق بلوچ ءُ ایدگراں تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ملک ءِ مستریں صوبہ اِنت، مردم شماری ءِ ٹیم ءَ بازیں جنجالانی دیمپانی کنگ کپیت۔ حق دو تحریک بلوچستان ءِ ربالکار حفیظ کیازئی ءَ گوشتگ کہ اگاں 9 مارچ ءَ مولانا ہدایت الرحمان یلہ دیگ نہ بوت، گوادر ءَ روانک کشگ بیت، شد ہڑتال کنگ ءُ جیل بھرو تحریک ہم بندات کنگ بیت۔ سیاسی چست ءُ ایرانی بابت ءَ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں بندش قبول کنگ نہ بیت۔ صوبائی ءُ بنجاہی سرکار ءَ گڈی الٹیمیٹم ءَ دئیں کہ مولانا ہدایت الرحمان زوت یلہ دیگ بہ بیت۔ اوستہ محمد ءَ مستری یونین خدمتگار پینل ءِ نیمگ ءَ ملک ءِ گران نیادی ءِ ہلاف ءَ روانکے کشگ بوتگ۔ روانک شہر ءِ جتائیں دمگاں پند جنان ءَ گھنٹہ گھر چوک ءَ آسر بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ملک ءِ گران نیادی ہمینچو گیش بوتگ کہ نوں ما دو وہدے نان ءِ محتاج ایں۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ گچین کاریانی تیاری بندات۔ بنشون ءِ رد ءَ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ گچین کاری شیڈیول ءَ دوشنبے ءُ سئے شنبے ءَ شنگ کنگ ءِ گمان اِنت۔ الیکشن کمیشن ءَ ڈی آر اوز ءُ آر اوز عدلیہ ءَ چہ نہ زورگ ءُ پنجاب ءِ گچین کاریانی واستہ رجسٹرار لاہور ہائی کورٹ ءَ گیشیں نمدی نبشتہ کنگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان مسلم لیگ نواز ءِ صدر مریم نواز ءَ گوشتگ کہ ملک وہدے جنجالانی آماچ بیت، نواز شریف ءُ شہباز شریف ءَ آہگ کپیت۔ مارا اولی رند ءَ نگیگیں معاشی جاور ءِ آماچیں ملک نہ رستگ۔ ہماہاں کہ مسلم لیگ نون ءِ ہلاس کنگ ءِ واستہ پندل سازتگ، نوں آ وت ہلاس بوتگاں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ گورجیگ گرگ ءَ کار نہ بیت، نوں عمران خان پادا کپتگ۔ گوستگیں 10 ماہ ءَ ادارہاں زاہ ءُ بد کنوک نوں گوشگ ءَ اِنت کہ گوں اسٹیبلشمنٹ ءَ منی ہچ جنگ ءُ چوپ نیست۔ بیہار ءُ بلیک میلنگ ءِ حکمت عملی بے سوب بوہگ ءَ پد عمران خان یک رندے پد اسٹیبلشمنٹ ءَ منت ءُ سماجت کنگ ءَ اِنت۔ خیبر پختونخوا ءِ گورنر غلام علی ءَ گوشتگ کہ صدر عارف علوی ءَ وت پنجاب ءَ گچینکاری کنائینگ ءِ جار جتگ۔ جار ءَ پیسر صدر ءَ تاریخ ءِ گشینگ ءِ واستہ اگاں مارا توار بکتیں، گڑا مثبت کلوہے شتگ ات۔ منی واہش بوتگ کہ صدر، چیف الیکشن کمشنر ءُ من ہواری ءَ تاریخے بداتیں۔ گچینکاریانی انتظام کنائینگ الیکشن کمیشن ءِ کارے۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ چین ءَ 1 ارب 30 کروڑ ڈالر ءِ رول اوور کنگ ءِ منظوری داتگ۔ اے وام پیسرا پاکستان ءَ داتگاں، نوں چین ءَ اے وام پاکستان ءَ یک رندے پدا داتگ۔ اے زرانی آہگ ءَ پاکستان ءِ زر مبادلہ گہتر بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پیسرگیں صدر آصف علی زرداری ءُ مولانا فضل الرحمان ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ صدر مملکت ءِ پنجاب ءَ الیکشن کنائینگ ءِ جار ءَ پد جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ آئی ءِ کوش ءِ دومی منصوبہ جوڑ کنگ بوتگ۔ ما آئین پاکستان دیما ایر کتگ، وتی سرکار قربان کتگ۔ وکیلاں گوشتگ کہ 90 روچ ءَ دیم گچینکاری شت نہ کنیں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ ذریعہ ءَ سیاسی فیصلہ زورگ مہ بنت۔ ڈالر ءَ سپریم کورٹ ءِ فیصلہ سلامی داتگ۔ سیاسی عدم استحکام ءِ قیمت ءَ 22 کروڑ مردم دیگ ءَ انت۔ الیکشن ءَ ما تچگ ءَ نہ ایں، مردم شماری ءِ عمل بندات بوتگ۔ لاہور ہائی کورٹ ءِ پرمان ءِ پدا پی ٹی I ءِ بندیگیں راہشون ءُ کارندہانی رہا کنگ ءِ پرمان داتگ۔ آمید گس ءِ نبشتہی منگ نامہ ءِ شنگ بوہگ ءَ پد پی ٹی I ءِ 47 کارکن رہا کنگ بوتگ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پنجاب ءُ خیبر پختونخوا اسمبلیانی پروشگ ءِ مول ءُ مراد انتشار ودی کنگ بوتگ۔ بائدیں بنجاہی سرکار وتی مدت ءَ سرجم بہ کنت، گڑا باندا دگہ مردمے اسمبلی ءَ پروشیت ءُ پدا لوٹ کنت کہ وفاق ءَ گچینکاری کنائینگ بہ بیت۔ کیچ ءَ بلوچ دود ربیدگی روچ 2 مارچ ءِ درگت ءَ جوانیں مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ ساز ءُ زیملی مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ بلوچی زبان ءِ نامداریں گشندہ عارف بلوچ، شاہ جہان ءُ اے دگراں وتی ازم ءِ جوہر پیش داشتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا خضدار ءَ ہم بلوچ دود ربیدگی روچ جوانیں وڑے ءَ برجم دارگ بوتگ۔ خضدار پریس کلب ءَ نیشنل پارٹی ءِ نیمگا بلوچ دود ربیدگی روچ جوانیں وڑے ءَ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ راہشون ءَ گوشتگ کہ بلوچ ءِ دود ربیدگ ءُ رسم ءُ رواج چہ اے دگہ راج ءَ جتا انت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا جعفر آباد ءَ ہم بلوچ کلچر ڈے ءِ درگت ءَ پرمڑاہیں مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مہمانانی دستاربندی کنگ بوتگ ءُ اے درگت ءَ ساز ءُ زیمل ہم بوتگ۔ مراگش ءَ وش نیوز ءِ نیمگا بلوچ دود ربیدگی روچ ءِ بنہشت ایر کنگ ءِ درگت ءَ وش نیوز ءِ کارپد ساڑاہگ بوتگ۔ جیکب آباد ءَ 2 مارچ بلوچ کلچر ڈے ءِ درگت ءَ بی این پی ءِ نیمگا روانکے کشگ بوتگ ءُ اے درگت ءَ بلوچی دوچاپی ہم کنگ بوتگ۔ روانک اللہ بخش پارک ءَ در اتکگ۔ روانک ءَ کارندہاں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ آہاں گوشتگ کہ بلوچ دود ربیدگی روچ یک مزنیں روچے بستار ءَ داریت۔ لسبیلہ university of agriculture, water and marine sciences اتھل ءِ چارمی کانووکیشن برجم دارگ بوتگ۔ کانووکیشن ءَ جتائیں ڈیپارٹمنٹ ءَ سیادی داروکیں 50 ءَ گیش جنک ءُ بچکیں نودربراں ڈگری ءُ گولڈ میڈل دیگ بوتگ۔ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر، اتھل یونیورسٹی ءِ وائس چانسلر ڈاکٹر دوست محمد بلوچ ءَ ڈگری بہر ءُ بانگ کتگ۔ اورماڑہ ءَ تیل ءِ نہادانی گیش بوگ ءِ سبب ءَ دریا ورد جنجالانی آماچ انت۔ فش کمپنی ہم دریا وردانی ماہیگ ءَ شریں نہاد ءَ زورگ ءَ نیاں۔ چرشی سبب ءَ دریا ورداں وتی یدار اوشتارینتگ۔ دریا وردانی گوشگ انت کہ تیل ءِ نہادانی گیش بوگ ءِ سبب ءَ نوں ما وتی یداراں زر ءَ برت نہ کنیں۔ خاران ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءِ تباہ بوگ ءِ ہلاف ءَ زمیندار ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ لین ءِ سرا سبسڈی ہلاس کنگ ءُ کیسکو ءِ نیمگ ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس گیش کنگ بوتگ، چرشی ءِ سبب ءَ مئے کشار تباہ بوگ ءَ انت۔ جعفر آباد ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ رہا نہ کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ مولانا ہدایت الرحمان ابید ءِ سبب ءَ دزگیر کنگ بوتگ۔ آ گیشتریں مقدمہاں بری بوتگ، بلے ایشی ءَ ابید یلہ دیگ بوگ ءَ نہ انت۔ جیکب آباد ءَ انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز اسپتال انتظامیہ ءِ ہلاف ءَ پوریاگر شہری اتحاد ءِ نیمگ ءَ زہرشانی کنگ ءُ روانک کشگ بوتگ۔ اے اسپتال ءِ واستہ مزنیں کساسے ءَ فنڈ ایر کنگ بوتگ، بلے دور ءُ دراجیں دمگ ءَ آؤکیں نودربرانی واستہ علاج ءِ آسراتی ءَ ابید درمان ہم دیگ نہ بیت۔